گون گلمیشم جوزجان شهرینده حسنی خالاگیله. لایه باقلاوامیزدیر کی، اوچ رنگدن تشکیل تاپیبدیر. زعفرانی وار، پسته‌سی وار، بادام خالصی واردیر. اوددا پیشرگینه، تندیرده. باقلاوا لازیمنه‌دیر؟ بو دا گیردکان باقلاوامیزدیر. تئلده ایچینده. او دا ائله اوددا پیشیبدیر. بلی، هامیسی تندیرده اوددا پیشیر. بو نمنه‌دیر؟ بیر داها، بیر داها توضیح وئر. شیرینی زنجبیلیمیزدیر کی، اصلاً قالب ایله اولماییبدیر. الیمیزده قشنگ ائله‌میشیک. شکلی وئرمیشیک کی. بو دا اؤز نوخودچولاریمیزدیر، بلی. بلی، ائله. نوخودسودور، اصلاً اون دا وورمامیشیق. گزی ده اؤزوموز پیشیرمیشیک کی، دوشابلا پیشیبدیر. بو دا یئنه اوددا پیشیبدیر. بیز ائله بو نشاستانی قویوروق، 4 گون قالار. 4 گوندن سونرا بونو ازک دستگاهدا. ائله کی ازدیک، تؤکک اورا، سویون سوزندن سونرا بونا آغ اؤرتوکده کول قویوروق. اونون سویونو آلاق، اله‌ییک، سریک قورویار. اوندان سونرا بونو پیشیریریک. الینیزه دوشسون، گؤزونوزه دوشمه‌سین. چوخ یئمه‌لیدیر.